اما غير فرنسا اما غير الجزائريا داك جي توت لي بروف سي دي ماشي ديوث لي كلو اس بي تشورنت الى شارجي الى شارجي دي باج كي مو اتاكي كي زون برونونسي ما كوندانياسيون كي اون في ابل ا مون اساسينا دي ثمورث دي فرنسا اثنين دي الجي اثنين كافت سافت سا parmi les détenus. Seulement, c'est net, en toute sincérité, parce que je ne suis pas méchant. Parmi les détenus, il y a ceux qui m'ont menacé de mort. Alors moi, je suis condamné à mort par le mouvement de Farhat Mehenni, le MAC, le mouvement anti-Kabyle. C'est un mouvement anti-Kabyle. Alors, il va se faire un peu de temps, il va se faire un peu de temps. Il va se faire un peu de temps. Oh, tu vas où là? Tu vas où là? Il y a une bataille judiciaire, il y a une bataille judiciaire, je l'accepte. L'État algérien, c'est l'un des Hitch. Et dans tous mes lives, jamais, aucun moment, il n'y a de Zelmak. Il n'y a Jamal Ben Smaïn, il n'y a de Gelixaran, c'est des stratèges vraiment d'une guerre civile. Pourquoi je pèse mes mots, Zarer de Choudkara. Fais-moi. Alors aujourd'hui, l'État algérien, il a ramené ses preuves, il a fait un procès dans la transparence totale, les avocats sont témoins, je ne défends pas l'État algérien encore une fois. Il a quelqu'un dans le respect. Le procès était exemplaire. Mais d'accord, là, ceux qui sont condamnés à mort 49, d'accord, là, juste une petite parenthèse, Afrahad, tu prétends président de la Kabylie. Qadr, Qadr Mouagadilin derrière les barreaux. Un mensonge comme celui d'hier de la tête de Rassel. Jamais dit la chose, c'est car à la preuve à côté. Je condamné à peine capitale, condamné à mort. Le jugement, il dit il y a combien? Je l'ai le jugement. Je l'ai à 49. D'où tu as sorti 54? C'est une preuve que tu as accordé aucune importance. Tu n'as même pas jeté un coup d'œil à leur, leur malheur, à leur procès, à leur jugement. Et pourtant, le dernier des morts, c'est le Lokouba, il te reste sexier, apolitique, rien à voir avec la politique, qui est 49. Que tu entends voir le président de la conférence de presse, la première fois, c'est Balek et Ralon Malich. Mais, trois fois, tu répètes 54. Ayat Mazen. 54 et Glenn, 49. Voilà le manque de respect. Moi, j'ai le droit de dire peut-être, j'ai le droit de dire quelque chose. Mais toi, tu as le statut président. Macron, il fera une bêtise, M'Tagui, la rate bonne. Jamais. Jamais. Il respecte le statut du président. Toi, qui se prétends soi-disant président de la Kabylie, il s'achève apparemment, peut-être. C'est quoi? Ce qui est fait, tu n'as pas révisé. La conférence de presse que tu avais préparée hier, tu ne l'as pas révisée. Il n'y a pas que ça. Il y a plein d'erreurs de ce genre. C'est pour ça, moi, j'ai fait un live aujourd'hui, Naz, quand même. C'est le foutage de gueule. La Kabylie en deuil. Oui, je suis d'accord. Il y a des familles qui pleurent. Mais tu es, sache une chose, que tu es responsable dans tout ça. Asmidek Dakara, moi personnellement, dans tous mes lives, oh, tire le frein à main. Amirosh Kadiosh, Amirosh Musul Haram, Amirosh Harking, Amirosh Yerit Boun. Des militants sawalin de l'État algérien pour m'arrêter. D'accord. Des militants sawalin de les Algériens pour m'assassiner. D'accord. Oulèche, ton porte-parole. Là. Il a pris une de mes chansons, il a traduit en arabe pour faire comprendre les autres pour m'assassiner. C'est ça, le mardi, il m'a dit le Kodayel. Il a dit بكذا ونديني وقيل غادي تسولي الناس كاع اون مارش قيم تقخا من نون سوايون فيجيلون وين يبغى نادي يعاون تا واش انت محبس الشغل شو سقار غير لا مي باش تروح تريسكيما دوني تنون نتا الى تو بيردو
pas loin de l'année dernière, mais comment ça ne peut pas c'est dans plein live, t'as qu'à dissoudre ton mouvement et de disparaître, à donner la paix, il n'y aura pas tout ça. On s'en va là, alors ça, c'est comme ça. C'est comme ça. الغاز يموت جمال بن اسماعيل راه 300 مدن 24 اور ابري يديك باردون ايوا سمحتي كان 24 اور ابري ديكلاريد سي ليتا الجيريا كي افي مي لو فو لوي لا تو لي دروا سي ميليتون يزون تو لي دروا داكوزي tout le monde, mais nous, on n'a pas le droit de leur dire. Est-ce qu'il y a une dictature plus que celle-ci? Où l'ai-je? La dictature du Mac, il n'existe nulle part ailleurs. Est-ce qu'elle va dans le monde entier ou ça va dans la dictature du Mac? Ah oui! Il y a carré dans ses déclarations. Afigad il l'aime contre le Mac Zar ou Gatassi de Wanit l'aime. 99,90 des Kabylis sont contre le Mac. Il carré اسمعنا وي لانديبوندونس لا جوستيس كابيلا كنت حاسب دي مانتونون اي كومونس ا مناسي لي كابيل كون فايتر جوجي باسكو اون ايتي كونتر سي زيدي ان دات دو فامي ان ديكتاتور بلوس كو سيلسي انا لور مسيو فرحات بور كون راس دون سوجي ساكي ليتا الجيني اي تافي ان بروسي Parmi les détenus, il y a des innocents automatiques. Parmi les détenus, il y a ceux qui étaient manipulés par ton mouvement parce que tu as fait des ravages, tu as déclaré une guerre médiatique et psychologique. Alors, ils sont derrière les barres. Tu me fais rappeler exactement l'erreur de 63 et ils gênent que les gousses. Mais ils ne peuvent pas. Ils gênent une bonne ville de la Suisse, une bonne ville de la Hydra. كاين قيمة هذا كلشي اللي فهم بالعرض فوالا وي سي سا كو تو فو غوفيغ لو 63 ان كابيلي سي سا كي تانتيريس الساكي ليتا الجيني تا كوندوني ني اكسي دي بروميي فرونسي 20 ان ني اكسي نو سا سي جوست لو بروميي دوسيي ثاني عندنا الدوزيام عندنا التروازيام عندنا كلا كوندوناسيون امار تو تو غاتي توت تا كارير كني كاين الناس لقواليس خاص الزيت نضير بكي كشم ذي اللي بغيت تمرارت تورا قالك تكشم ذي اللي بغيت تمرارت قالك تدخل تمرارت سي فيني تو غادن لي زينوسون ولا كش تخدمت تو غادن وي غادن كي تو مانيبولي مساكين تي زون بيردو لوغ في داكور اسي كي خد قرض للدولة غي قصر غان صغلو لي بروف قصر اتاكي كان من الزمرضي هنا او تريبيونال انترناسيونال مالك السيادة في الدينيض هيا صونو دي بروف تا توجور فيكو دون المنسونج مي ماشي كشي غاضون سانسيرمون وكاليني لا ناكل نادي فرنسا جو تو برومير جو سوي بريسي من ما كوني داوين يون يون وزافي في بوكو دو مال بور لا كابيني مالي وكاذا كي جو سوي دو توكيور افيكو هذا هي كي يا ترى نسعد دي شي طوح خدم مكان السلسة كما ودينا الحاجة تخدمها تخدمها غافيك بروف فوالا خدمة سيري شحال لا كوليكسيون وين نو نو تهدر لي لي فيديو لي كون داكي لنتا خيرة تهدر لا كوليكسيون نورمالمون افون زعما انت تش قادر داكي اش قايتي دالا توندونس قايتي تش بورتابل نير وين نير قول لي بورتابل الوغ اش قايت مثلا ولا غوك لي باج جنسن اشي ولا القبايل اكسيتيرا اونتر بارونتيز ساج جميل تكثر قران امشي لوني سايت مانكلات يفلق لبيرسي واليتي لي ساج عند الشوظن تاع قبايليت باش نشونتر كابيل هذه تشارل بيرسي تزرام ليستوار دو لا شونسون كابيل دا سليمان الله يرحمه ربي زروق على الهواء ايوت بدل اللغنا دي فرنسي دي القهاوي الحقن دا لي بتيت سال بوينتي ارغازن لي يدير نين يرقمك لماك قبل هذه يمث لي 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 تمن قلات ايوت بوينتي ارزينيت ثورات بضال بيرسي سمعنا يا جي مسكين ولا سدا شويه سجل لي ماكست الى قد يانولي السبيكتاكل اسكو دي الحقواكي لو سبيكتاكل كي تي بروغرامي بلوس دان بلوس دان اون اي دمي
جالن بيرسي يكوت 30 ميل اورو سا كوت بوكو دارجون سان انفستيسمون دو 500 ميل اورو مينيموم اي دو انولي بور لي بوز يو دو فرحات مهني اغري الفلاس واش تجينا راه مي ربي الحق ديال ورغت فاميلتي الحق ديال ركازن ارشي بلا زريد الى كوك كان غير راسي الفرح بالك خاطر ساكي دايت ما قلت اش كاد نوفا ود نوفا بات مثلا لي زارتيست كابيل في وقت قبري تاع البرزي عند تغني جوني عند تغني مادونا عند كش بغيت نهضر دايت ما قلت على القهوه وي ام كان يغني سي لو دايت لو داي وي دي بوينت كاتش تو لا سي مون شير امي كش كي نافور دايت ما قلت كش كي نافور لوتر لوتر هكا كي ناس خدمان ما درا ما دو يروح هذي يغني ذي وهرن غالي الفلاسة مي قجان ذا زكري زي بيت ما قلت تعيني خلاص ينادى شوي لا قد يني ثورا ذي نكون يدينين ويزمي راوك سندي ريبوندي ياوك ما يلا ريبوندي كومو سي الخدمة وقلم كيتني في اللقاساك سوف غثي دالي ماكيست يخسيو لمدي لامارش سوف غثي دان بورسون كويني دي ويت ما قلت اساك زعما شحال تساوي البيرسين وزري مالا 18000 18000 سكيفي القبائل اللان ذا لما كايولاش القبائل اللان ذا فرحة تايولاش القبائل اللان ماتشي ذا لي زيكستريميست اي طفنا مكانا فهمك الساكين ذا الفرح يتمورث القبائل طبوضها البارسي باسكو بون يخدم انت يا دو زون بون يافي تروز ارتيست اون بو دير تروز ارتيست سي نورمال مي اي تما قال تو سول يفلق لي بارسي او سي ان سولاجمون سكي في دي تمورث انا فرنسي لا القبائل اي القبائل سون با دي ماكيست القبائل سون با دي تيرورست لي سيباراتيست اكي إذا غدي في كاربين وتنتبه ترى كان وتنتبه ترى تورا مكون تكلي خان فو ذا بروشي ماشي ذا بروشي الماك البروشي لا كابيلي ابون ابون باش كل وينو نيرور ازكا تفهم لا ندي وقاد دكون اكزم انا نروح انا غير حبس ما عندكش من تمورت لا كاري ديكلاري كونتر لو ماك كونتر لو رشاد سي دو موفمون الى قضى روحان يكون واش وكن يشك شمال قيم سقخا من نوان وتسالا تاليا ارا ونوان ذي الطيق ونسال ميسا ذا سيافار راستي الشيفو وين يلان فكيغ جم سوي بورتي كارون وين يلان اي لافي اون سامباتي نو جون سي با موا ايتي ميليتان نا اي تاخر اين كان مو كونتاكتين غي كونتاكت لي سيرفيس هادي كشمار تمورتي شنو بلو نورمالمون دو موند هادي تيخر كان يوكادا كي سوا لنا الكيرا وكادا كي سوا لنا الخسارة ها وي ها يظل لي دي قلنات دي قلنات دي سميش دي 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 لا كونفيرونس دو براسينس بي يا دي كوا دورمير دوبو اي تورن اوتور دو بو توجور لا ميم شوز الجزائر تسرغنا الجزائر تسرغنا فكان غادي تبوتها كنت باسيت ها يا الله فكان غادي تشوفو تاي فكان غادي كان لي بروف هاكي اي غير اي غير تبغي تولي تسلق الله كابيلي دو كال دروا دو كال دروا يروح يسميك تروح لا كارير هناك لا كابيلو تروح انا القبيلو تروح انا القبيلو يلقي من دوبو لا بروف اشاك فات سوردين مارش سي روجوتي اشاك فات سوردين كراف سي باراي تولا Ta condamnation à mort a été prononcée. Il n'y a personne en Kabylie qui a bougé pour toi. Je suis fier de ma Kabylie. C'est cette Kabylie pour laquelle je me suis battu depuis mon jeune âge à demain. Au mazel, me n'aura dit qu'il dans le bon sens. Mais tu dis la haine. Ou c'est ce qui te dit, voilà, il y a le problème qui me dit, mais c'est ce qui te dit, il y a le problème. Il y a le problème. Dégage. Oui, tu as le problème. Le problème, c'est le problème. الحمالة الأولى تنحو جالها أو ترد نساعد دي لي فيديو أسير تدايت مثلا تامي الفوليوم qui m'a déjà installé un peu le décor, hein. Il y
eh ben, donner les grandes lignes de cette conférence, les éléments sur lesquels nous allons intervenir. Donc je lui donne la parole. Le procès qui vient d'avoir lieu est tellement unique, tellement horrible, que